زردیں ہئور۔ نبشتہ کار خولیو لیامازریس۔ رجانک حفیظ رؤف۔ 11می در۔ من مدام ہمے جیڑتگ کہ آسر ہمے رنگا بی۔ اناگتا سارتی منی رگانی توکا تچی۔ منی ہون بدیت، انچو کہ کوہی ملگزارانی چمگ جنوری ءَ بداں۔ و وہدے ہر چیز ہلاس بی، تہ منی ارواہ منا یلہ دنت۔ جہلا آس ءِ کرا وتی جاگہ گیپت، بوت کن مرگ ہمشی ءَ گوشاں۔ من مدام اے ہمے وڑی ءَ جیڑتگ۔ آ وہدا ہوں، وہدے کہ منی ہیالا ہوں اے باز دوریں گپے ات۔ بلے نوں کہ وہدے مرگ ءِ پادبرمش اشکنگ بوگا ایں، نوں کہ وہدے وہد ہلاس بوان ایں، منی یات و پلی ئیں پلنگ ءِ پادگا جتگیں سانکلانی کش و گورا کیتلو ءِ بار مان پتاہان ایں۔ من ہما روچانی باروا جیڑاں و اے ہیال منی سرا ارش کنت کہ منی ارواہ ہما وہدا چہ ایدگہ ارواہانی گورا آس ءِ کشا نندوک ایں۔ اے یک نوکیں ہیالے نہ ایں۔ اسل ءَ اے مارشت ہما وہدا چہ منی پشت ءَ کپتگ، وہدے مئی مات اولی برا منی دیما ظاہر بوتگ ءَ۔ اے سیاہ نہ گوزوکیں مارشت کہ من ہوں مرتگاں و اے کہ ایشی ءَ پد ہر چیز کہ منی آزمود ءَ اتکگ، آ ہاموشی ءِ سڑگ ءَ پیسر منی یاتگیر ءِ گڈی پدگوانک ءَ ابید ہچے نہ ایں۔ ہما شپی کہ مئی مات اولی برا منی دیما ظاہر بوت، ہما وہدا بگر داں انیگا من وتارا آدینکا نہ چارتگ۔ ہما آدینک کہ پیشگاہ ءَ مزن تیر ءَ درتکگ ات۔ گونڈکے آدینک کہ آئی ءِ تہا ریش ءِ ساہگ ءِ وہدا وتی دیم ءِ ناتوانی و مرگ ءِ دیما کنزگ گندت کت کتگ ات۔ گوات ءِ یک ترندیں شاماتے ءَ زمین ءِ سرا دور دات، ٹکر ٹکر بوت۔ و میتگ ءِ ہر آدینکے کہ ہر کجا منا دست کپت، یا و پرشتگ ءَ، یا گڑا وہد ءِ زنگانی دست ءَ تامور بوتگ ات۔ بوت کن اشانی تہا یک نہ یک آدینکے ءَ منی وڑ ءُ ڈول بگیشینتیں گوں۔ اگاں من آئی ءِ سر ءِ ہاموشی ءِ بار دور بکتیں، بلے من ءَ بے آدینک ءِ زنگانی صاف کنگ و آئی ءِ تہا وتی دیم ءِ چارگ ءِ ہاٹیگ مان نہ بوت۔ مدام گڈی ساہت ءَ من آ مین ءِ توکا چارگ ءِ ہمت دور دات کہ آ پکائی ءَ آدینک ءِ دومی نیمگا منی ودارا ات۔ ہما شپی کہ مئی مات اولی برا منی دیما ظاہر بوت، تنا وہدا چہ من پدا اینائی ءَ چہ ڈن در نیاتکاں۔ راست ایش انت کہ پیسرا اوں برے برے پہ زور در اتکگ اتاں۔ یک برے اپریل ءَ پوستانی بدلا وراک و شورہ ءِ ہاترا پالارس ءِ دکان ءَ شتاں و ستمبر ءَ منی ہیالاں دو رند ءَ بروتو یا سانبیاگو ءِ بازار ءَ نیوگانی نیم سپت ءِ بہا کنگ ءِ ہاترا کہ آ چونائی ءَ اینائی ءِ درچکانی سرا پہ ایری ءَ سڑتگ اتاں۔ بلے من مدام کار ءِ سرجم کنگ ءَ پدا اینائی ءَ اتکاں۔ من میتگ باز دیر ءِ واستہ یلہ دئیگ نہ لوٹتگ ءَ۔ من ترست کہ منی اودا نہ بوگ ءَ چو مہ بیت کہ ہما ویل دوبر بہ بیت کہ ہما وہدی بوتگ ءَ، وہدے من کچک ءِ ہمراہی ءَ برز ءَ کوہانی سرا اتاں۔ اے 5 سال پیسر اگست ءِ یک پشیمی ات و ستر کہ آئی ءَ بگر داں انیگا بازیں ویلے بوتگ ءَ کہ آہانی تہا بوت کن منی مرگ اوں ہوار ایں، بلے آ پشیم ءَ ہرچی کہ بوتگ ءَ، آ تنیگتا منی یاتگیر ءِ تہا زندگ و است ایں، بدل بوت نہ کن۔ مثال ءِ ہبرا من ءَ موتیچر ءِ نیمگا چہ کشوکیں گوات یات ایں و چڈ و آ دار و ڈنگراں چست بوکیں بو کہ آنی تہا من گوستگیں روچا جناورانی گرگ ءِ ہاترا ساد ایر کتگ و دام جتگ ات۔ منا اسپائر ءَ چہ چست بوکیں و مدان مدان ءَ کوہ ءِ ٹل ءِ نیمگا روکیں جمبر یات آں و ہما نیم تہاریں رژن کہ آئی ءَ نیمروچ ءِ وہدا چہ پیسرتر منا اینائی ءَ واتر کنگا لاچار کتگ ات۔ انچو گمان بیت کہ آزمان وت منارا اے ویل ءِ باروا حال دئیگا ات، ہما کہ جہلا بوگا ات۔ انچو کہ آ نیم تہاریں رژن منا پہ زور آ روژنائی ءِ و توپان ءِ جاگہ ءِ جند ءِ نیمگا کشان ات۔ بلے من تنیگتا اینچو نزیک ءَ نہ رستگ اتاں کہ میتگ گندگ بہ بی۔ آ وہدا ہئور ءِ سوبا من ہچ گندگا نہ اتاں و گوات کہ اناگتا ترند و ترسناکیں وڑے ءَ کشگا ات، منی گداں بال دیان منا مان پتاہان ات۔ بلے تنیگتا من میتگا چہ دور ہما کوہنیں کشکا اتاں کہ آ موتیچر ءِ نزیکا شوانگانی کڈکانی کشا چہ گوزیت۔ من اوریلیو ءِ لوگ ءِ ڈنا یک اسپے دیست کہ بستگ ات۔ اولی گندگا گوں من بس حیران اتاں۔ بازیں مدتے ءَ پد کسے ادا اتکگ ات۔ سبینہ ءِ کل و کسارت ءَ پد اولی برا کسے ءَ بے ہالی و مرگ ءِ بازار ءَ گام ایر کنگ ءِ ہمت کتگ ات۔ مدان مدان ءَ گوات ءِ زور ءِ دیما داران من لوگانی کشا چہ گوزان اے زانگ ءِ ہاترا دیما کنزان اتاں کہ اوریلیو ءِ لوگ ءَ اتکگیں کئے انت و اودا چی کنگا انت۔ من زوت سرپد بوتاں۔ انچو کہ من اسپ ءِ کشا رستاں، کچک ہاموشی ءَ گوں پشتا کنزان ہمودا چہ منی ہیالا کنگا ات۔ من سرپد بوتاں کہ ایشی ءِ واہند ہرکس انت، اینائی ءَ پہ چیا اتکگ ات۔ تاتگ ءِ دپا چہ لوگ ءَ کشتگیں دار و کرسی ایر اتاں۔ و دمک ءِ میان ءَ ازبابانی یک مزنیں بارے گرنچانی توک ءَ بند بوگ ءِ ودار ءَ ات۔ ہما دمان ءَ منی دل ءَ اتک کہ تہا برواں و ہما مردم ءَ در بگیجاں، بلے پدا من ڈن ءَ دیم اوتاک ءَ اوشتاتاں و وتی پریں تپنگ دست ءَ آئی ءِ ڈن ءَ در آیگ ءِ ودار کنگ ءِ سوڑگ کت۔ منی گندگ ءَ گوں اوریلیو ہمودا ہشک اوشتات و وتی دستی دگہ وڑی ءَ سرینت۔ اینچو سالاں پد منی گندگ ءَ گوں پجاروکی ظاہر کنگ ءِ جہد ءَ ات، بلے پدا منی کمار نہ کنگ ءَ آ حال دات کہ آئی ءَ ایشی ءِ ہچ وڑیں پسو نہ رسیت۔ لہتے دمان ءَ ما ہچ گپ نہ جت و یکے دومی ءِ دیم پہ دیمی ءَ اوشتاتیں۔ بوت کن اے دمان ءَ اوریلیو ہما ساعت ءَ گیر آرگ ءَ ات، وہدے ما ہمے جاگہ ءِ جند ءَ یکے دومی پہ مدامی اجازت کتگ ات۔ آ ہما ایندگہ سہب ءَ چداں چہ در آیگی ات، بلے من اے چیز بے ہیال کتگ ءَ۔ ایشی ءَ چہ پد ہمینچو وہد گوستگ ءَ و منی چماں ہمینچو بے ہیالی ءَ جاگہ کتگ ءَ کہ من ہما نقشاں پہ زورے پجارگ ءَ اتاں کہ آ وہد ءَ آئی ءِ دیم ءِ سرا اشتگ اتاں۔ ہمے سوب ات کہ من یک نیمگے ءَ کنزان پہ دمانکی ءَ اوں آئی ءِ سرا چم دور نہ کتاں و تپنگ آئی ءِ سرا داشت۔ ہمے سوب ات کہ من آئی ءِ گوما یک گپے اوں نہ کت۔ آئی ءَ اودا چہ یک چیزے اوں چست کنگ نہ اشت و آ چداں در آیگ ءَ لاچار کت و آ وہدے اسپ ءَ تاچینان گڈی ءَ درچکانی پشت ءَ اندیم بوت تہ من ہئور ءِ توکا یک تیرے آس دات، دانکہ آ شری ءِ سرا بزانت کہ آئی ءَ نوں ادا بے آیگی نہ انت۔ کہ نوں اے لوگ اوں آئی ءِ نہ انت و میتگ اوں۔ دار و کرسی و ازباب دمک ءِ میان ءَ ایر سڑان بوتاں و اوریلیو یا آئی ءِ چک اشانی رند ءَ نیاتکاں۔ انچو گمان بوتگ ءَ اوریلیو ءَ بربوسا ءِ رسگ ءِ شرط ءَ درست سال داتگ اتاں کہ آ منی دست ءَ مرگ ءَ بچتگ ات و اشی ءَ پد شوانگاں اوں وتی میشانی کوہستگ ءِ سیمسراں نزیک آرگ ءِ ہمت نہ کت و من آ سیمسرانی آ دست ءَ ہر روچ نہ شتاں۔ بلے وہدے کہ آ دست ءَ شتاں، نزیک گور ءِ میتگاں چیزے زورگ ءَ، تہ من ءَ اے مارشت بوت کہ منی برے برے روگ ءَ کہ اود ءَ مردم حیران بوتگ اتاں، آ نوں ترس و بے ستکی ءَ بدل بوتگ۔ مردم من ءَ پیسر ءِ ایوکی و یلہ داتگیں پیرمردی ءِ وڑ ءَ چارگ ءَ نہ اتاں، بلکیں من ءَ انچو چارگ ءَ بوتاں کہ گوشئے من گنوکے بہ باں و منی گوما انچو کنگ ءَ اتاں۔ آ منی گندگ ءَ گوں دریگانی پشت ءَ چیر بوتاں۔ من ءَ اوں ہچ کسی پرواہ نیست ات۔ من چک نہ جت نہ چارت کہ آ مزاناں کہ من ءَ آہانی نگاہ وتی پشت ءَ چو تیر ءَ لگگ ءَ آں۔ من ایوک بوگ عادت کتگ ءَ و جاگہے جہلانکی ءَ من ءَ آہانی ہاموشی، آہانی گپاں چہ گیش دوستر بوت۔ مئی مات ءِ واتر آیگ ءِ بس لہتے روچ ءَ پیسر آہانی ہاموشی پکا بوت و لبز پہ مدامی ہاموش بوتاں۔ اے اوریلیو ءِ ویل ءَ پد آؤکیں زمستان ات۔ اے اولی زمستان ات کہ من ءَ ایوک وتی زور و قسمت ءِ سرا گوازینگی ات۔ راست ہمیش کہ منی کرا دگہ راہے پش نہ کپتگ ءَ۔ گوستگیں گرماگ ءَ ایوکی پٹان ءَ منی ہڈانی انچو جہلانک ءَ پترتگ ات کہ وہدے ستمبر اتک تہ منی توکا ہر سال ءِ وڑا بیسکاس ءَ روگ و وراک و ایدگہ چیزانی زورگ ءِ تشیں و ہاٹیگ مان نہ ات۔ و اگاں من زمستان ءِ دراجیں ماہ بے پگر و وسواس ءَ گوازینگ بلوٹتیناں، تہ اے کلیں چیز پہ من اژدری اتاں۔ چلگ ءِ موسم اجبیں تاہیری ءَ گوں گوست۔ ہراتہ ءِ نیمگا آؤکیں گوات دیرا اتک و ہئور اوں سبز سنت ءِ وشی ءَ چہ پیسر بندات نہ بوت۔ اکتوبر ءَ من ءَ نیوگ و آلو زورگ و گرماگ ءِ آہگ ءَ داں ہمراہداری کنگ و دار برگ ءِ واستا بازیں وہد رستگ ات۔ و چو کہ توشگ جاہ ءَ گوستگیں زمستان ءِ پشکپتگیں چیز انگہ ایر اتاں و جناور ہوں پہ گیگ منی دام ءَ پیداک اتاں۔ من جیڑت کہ ہتم ءِ آہگ ءَ داں من وہد ءَ تیلانک دات کناں۔ بلے ہمے کہ دسمبر اتک، زمستان ءِ بنداتی ترندیں برپ ریچی بندات بوت۔ اے منی یات ءَ اتکگیں درستاں چہ ترندتریں برپ ریچی ات۔ کساس یک ہپتگے ءَ داں شپ و روچ برپ چو کدامانی رنگ ءَ رچان ات و ستر کہ اے منی کسانی ءِ ترندیں برپ ریچ ءِ وڑا نہ ات۔ وہدے کہ مردماں وتی لوگاں چہ ڈن ایوکا دریگ ءِ راہ ءَ چہ دراتک کت کتگ ات و کچکاناں اسپ جاہ ءِ برزی تبکہ و لوگانی سراں چہ چانگا دیست کت کتگ ات۔ بلے آ اینچو ترند و ہست ات کہ آئی ءَ من ءَ داں ماہے ءَ وتی لوگ ءِ توکا کل کتگ ات۔ گنتری ایش ات کہ ساد و دام برپ ءِ چیرا گار بوتگ اتاں و چد و پد من ءَ پشکپتگیں وراکانی سرا وہد گوازینگ ءَ لاچار بوتاں کہ آ توشگ جاہ ءَ ایر اتاں۔ درستاں چہ پیسر آرت و اوک ءِ گوشت ہلاس بوتاں و پدا تباہگ و کرسمس ءَ چہ پیسرتر ءِ شپ ءَ کمے پیسرتر سبزیانی توم و پشکپتگیں روگناں اوں جواب دات۔ من ءَ یات انت کہ آ روچی من دراہیں پشکپتگیں چیز زرت و جاگہے ءَ مچ کتاں۔ ستر کہ اود ءَ منی ہمراہداری ءَ کس نیست ات۔ بلے من آ شپی الکاپیں ورگی ءَ گوں شپ ءَ گوازینگ لوٹگ ءَ اتاں۔ ہمود ءَ چہ منی زندگ بوگ ءِ جہد بندات بوت۔ بازیں روچے ءَ داں من بس آلو ءِ سرا وہد گوازینت۔ ڈبیانی توکا بندیں کلیں نیوگ سڑتگ اتاں۔ توشگ جاہ یکپارگی میس کشان ات و درچکاں چہ کپتگیں نیوگ منی وڑا 3 فوٹ جہلانکیں برپ ءِ چیرا کل بوتگ اتاں۔ دسمبر ءِ ایدگہ روچ ءُ جنوری ءِ تیوگیں ماہ من ہمے وڑی ءَ گوازینت۔ من آلو درپے ءِ توکا کت ءُ لار داتاں یا گڑا اشکرانی سرا ایر کت ءُ پتکاں ءُ پدا آہاناں پیشگاہ ءَ برفیں گوات ءِ سرا پہ سارت بوگ ءَ ایر کت ءُ پدا انچو کہ من گوں سبینہ ءَ کتگ ات، کنورجاہ ءَ نشت ءُ گوں کچک ءَ وارت۔ پہ آئی ءِ دئیگ ءَ منی کرا دگہ چیزے نیست ات۔ بلے پدا آلو ہوں ہلاس بوان بوتاں ءُ تاتک ءِ دپ ءَ انگت ءَ ہاموش بدتگیں ءُ ہلاس نہ بوکیں برپ است ات۔ گوشئے کہ بے آپ مہ بیت۔ روچ ہورک ءُ بے وانک گوزان اتاں۔ مدام یک حساب ءُ آہانی گوزگ ءِ ہواری ءَ کوہانی سرا پدا روگ ءِ منی امیت چہ من دور دور بوان ات۔ گوشئے آ روچ من بیگاہ کتگ اتاں۔ برپی توپاناں کرگوشک تیلانک دیان ءَ جال ءَ کوہستگ ءَ آورتگ اتاں ءُ کوہی ہک ہوں منی وڑا وتی گار ءِ توکا بیت۔ ہما ساہتانی ودارا بیت کہ یکبرے پدا سر پر کت بکن۔ جنوری ءِ ہلاس بوگ ءِ نزیک ءَ یکبرے پدا برپ ریتک۔ وہدے کہ آ پیسری برپ ہوں نہ پرشتگ ات ءُ اشی ءِ ہمراہی ءَ امیت ءِ جاگہ ءَ ترس ءُ لاچاری گپت۔ اے یک نوکیں مارشتے ات کہ بندات ءَ من اشی ءِ منگ ءِ وڑا نہ اتاں۔ یک چیریں شکی ءِ وڑا کہ تنیگت ءَ باز دور گمان بوت، بلے برپ ءِ ہواری ءَ مدان مدان ءَ کنزان ءُ بز بوان بوت۔ من وتی زند ءَ لہتے سکیں جنجالیں روچ دیستگ ات، لہتے وَ اے روچاں چہ اوں گنتر۔ مثال ءِ ہبرا ہما وہد کہ سبینہ بیران بوت یا ہما اولی شپ وہدے اے لوگ ءَ ایوکی ءَ گوازینت۔ بلے اے گپ منی گمان ءَ اوں نیاتکگ ات کہ من ءَ روچے شد وتی وڑا کنت۔ پروری ءِ لہتے بنداتی روچاں جاور چہ سگ ءَ ڈن بوتاں۔ پہ شد مرگ ءِ ترس ءَ من ءَ وتی پشکپتگیں وراکاں کم ءُ کم ءَ کنان ءَ ورگ ءَ لاچار کت ءُ من ہما ہوں کت کہ منی گمان ءَ ہوں نہ بوتگ ات۔ بزاں تیوگیں میتگ ءَ آس ہما لوگاں کہ آ درستاں چہ گڈی ءَ ہالی بوتگ اتاں، انچیں چیزانی شوہاز ءَ بوتاں کہ آ وڑے نہ وڑے منی ورگ ءِ توشگ ءَ گیشتر بکناں۔ انچو کہ امیت کتگ ءَ من ءَ پہ مشکل چیزکے دست کپت۔ یک کباٹے ءَ نمب ءَ جتگیں کرمیں آرتی تشے، وراک ءِ لہتے زنگ بستگیں ڈبک کہ ورگی نہ اتاں ءُ اولی روچ ءَ گاوین ءِ لوگ ءَ پلاسٹکے پریں چلیں پیستگیں سبزی کہ آئی ءِ واہند ءِ مرگ ءَ اوں 5 سال سرجم بوتگ ات کہ من آ زرت ءُ آلو ءِ پوستانی گوما لار دات ءُ کچک ءِ دیما داتاں۔ من ءَ چہ وت ءَ گیش آئی ءِ گم ات۔ من وت زانتگ ات کہ من پہ شد دو سے ہپتگ گوازینت کت کناں، وتی مزن مردی ءُ گروناکی ءَ چہ، بلے آ اے گپاں سرپد نہ بوتگ ات ءُ شپ روچ اوتاک ءَ نشت ءُ مونجا ات۔ انچو کہ آ سبینہ ءِ بیرانی ءَ داں ماہاں انچش ات۔ کچک ءِ اے وڑ بوگ ءَ یک حسابی حیرانی گپے ات۔ ڈن ءَ برپ اوں انچش ات ءُ لوگ ءِ یک یک کنڈے ءَ ارش کنوکیں ہاموشی اوں ءُ کنورجاہ ءَ آس ءِ کرا نندان منی سنگ بوگ اوں پکائی ہمے وڑ ات۔ اے آ گپ نہ انت کہ من نوں مارگایاں نے، بلکیں تو بگوش آ پیشی ما اوں من ءَ اے ہیال اتکگ ات، وہدے من بربوسہ ءِ نیمگا روکیں برپیں راہ ءَ روگا اتاں۔ پورا ہما وڑا وہدے من نزیک ءِ میتگ ءَ مردمانی رندا شتاں۔ داں سبینہ ءِ شپ نندی ءُ ایدگہ سہب ءَ آئی ءِ کل ءُ کسارت ءَ منی ہمراہ بہ باں۔ ءُ نوں مدتاں پد من یکبرے پدا پہ کمک ءِ ہاترا ہما کشک ءَ روگا اتاں۔ من ءَ ورگ پکار ات۔ من ایشی ءَ بازیں روچے ءَ اینگر آنگر کنگا اتاں۔ بلے گڈی ءَ برپ ءُ کچک ءِ چمانی چارگ ءَ گوں من ءَ وتی دیم دارگ ءِ ہاٹیگ ءُ مزن مردی ہردوکاں لاچار کت کہ دستاں چست بکناں۔ بربوسہ ءِ کچک منی پشت ءَ دمکاں در اتکگ اتاں ءُ ہمینچو دیر ءَ کہ من میتگ ءَ اتاں، آہاں پہ دمانے ءَ اوں من ءَ یلہ نہ دات۔ ترس ءُ دژمنی ءِ وڑا زور زور چانگان ءَ وتی دنتاناں پیشداران ءَ منی سرا کپان ءَ نزیک آہان بوتاں۔ گوشئے من یک دز ءُ ودگے آں، بلے کچکانی پاد کتگیں جاک ءُ جیک ءَ میتگ ءِ مردم تشیں ءُ حیران نہ کتاں۔ تو بگوش کہ کسی ءَ اوں اے چارگ ءِ واستا تاتک پچ نہ کت ءُ ڈن ءَ نہ چارت کہ دمک ءَ باریں چی بوگا انت۔ انچو گمان بوتگ ات کہ گوشئے اے میتگ اوں تیوگا ہالیگ انت۔ گوشئے ایدگہ نزیک گورے بازیں میتگانی وڑا اے میتگ ءِ اوں جاہمننداں اے یلہ داتگ ءُ شتگ اتاں۔ ءُ کچک ایوکا وتی واہندانی لوگ ءُ ازبابانی پانگی ءَ ہمدا انت ءُ آہانی واہنداں روگ ءِ دمان ءَ آہاناں تیر جنگ ءُ واپینگ ءِ جنجالی اوں سرا نہ زرت۔ بلے من زانتگ ات کہ چش نہ انت۔ من سرپد اتاں کہ بربوسہ ءَ تنیگتا اوں شش کئول است انت ءُ بازیں چمے لوگانی بندیں دریگانی پشتا چہ من ءَ چارگا انت۔ بازیں دیری ءَ داں من ہاموش، ابیتکیں دمکاں یک دگہ یلہ چریں کچکے وڑا ودگ اتاں۔ اے میتگ ءِ برپ آپ بوان ات ءُ اوتاکانی دیما کمے دیمترا کچکانی پنجگانی نشان ءِ ہواری ءَ ہمے کہ گوشئے گار اتاں، ہمے مردمانی پادانی پد اوں ظاہر اتاں۔ راہداریانی دومی نیمگا دزیں پادبرمشانی توار دمک ءَ روگ ءِ میان ءَ منی گوشاں کپگا اتاں۔ من بندیں دریگانی پشتا ہلوتاں اوں اشکنگا اتاں ءُ ہما ہاموشی ءُ بے تاہیری مارت کت کتگ ات کہ آہانی لوگانی نزیک ءَ منی ہست بوگ ءَ چہ آہانی سرا ارشی کتگ ات۔ بوت کن آ درست ہما روچ ءَ جیڑگ ءَ اتاں، وہدے سبینہ ءَ وتی زند ہلاس کنگ ءِ سوڑگ کتگ ءَ۔ ءُ آ جیڑگ ءَ اتاں کہ انچو سالاں پد آ کجام چیزیں کہ برپ ءِ توکا بربوسہ ءَ آیگ ءَ من ءَ زوری کتگ ات۔ بوت کن آنی توکا بازینے ءَ منی سرین ءَ بستگیں ساد ءِ گندگ ءَ گوں کہ ہمے دل ءَ اتکگ کہ من ہوں سبینہ ءِ وڑا وت ءَ دراتکگ۔ ءُ آہاں ہر چیز کہ گندگ ءَ پیداک ایں، آ ایوکا منی ارواہ ایں کہ آہانی کرا دستبندی ءَ اتکگ کہ اینائی ءَ بیائے من ءَ کل بکن ئے، انچو کہ بوت کن انشپی منی ارواہ انچو بکنت اوں۔ بلے من شری ءَ زاناں کہ آ وہد ءَ تاں من پکا زندگ بوتگاں۔ ستر کہ یکوئی ایوکی ءَ من ہر چیز ہور ءُ تور کتگ ات، انچو کہ یک سبک گامیں وابے ءِ توکا بیت۔ من آ وہد ءَ داں وتی ہست بوگ ءِ سما ہست ات۔ ءُ آ دمکاں روان من وتی سرا ایریں نگاہ ءُ ہاموشی ءَ دیوال مارت کت کتگ ات کہ کچک مدان مدان ءَ منی کش ءُ گورا بندگ ءَ اتنت۔ کچک اوں میتگ ءِ مردمانی نیمگ ءَ چہ پسو نیایگ ءِ سوب ءَ منی وڑا حیران اتاں۔ آ تیوگیں میتگ ءَ منی پشت ءَ گون اتاں۔ آ میان ءَ آ میتگ ءِ مردماں حال دئیگ ءِ جہد ءَ اتاں۔ ءُ وہدے ما دومی رند ءَ دگ ءِ کش ءِ گڈی لوگ ءِ کرا رستیں، تہ آ من ءَ عجبیں وڑے ءَ چارگ ءَ اتاں۔ آ سرپد نہ بوگ ءَ اتاں کہ آہانی واہند تچان ءَ ڈن ءَ چارگ ءَ چیا در نیاتکاں، انچو کہ آہاں پیسرا کتگ ات کہ آ چیا چو چانگ ءَ انت۔ بلے اے کلیں گپ ءَ من شری ءِ سرا سرپد اتاں۔ آ کچکانی بستگیں ترسناکیں دیوال پرشت ءُ میتگ ءِ یک کنڈے ءَ چہ بگر دومی کنڈ ءَ داں شتگ اتاں۔ بازیں لوگے ٹک اتگ ات ءُ ہچ پسو نیاتکگ ات۔ ءُ نوں سرپد اتاں کہ من ہر وہدے بلوٹاں چداں چہ شت کت کناں، پرچا کہ بربوسہ ءِ نندوکیں یک مردمے اوں پہ من وتی تاتگ ءَ پچ نہ کن۔ اے گڈی بر ات کہ وہدے من وتی لج دور دات ءُ پہ کمک ءَ دست ٹال کت۔ اے گڈی بر ات کہ کسے ءَ من ہما سیمسر ءِ آ دست ءَ روگ ءَ دیست کہ آئی ءَ منی گروہناکی ءُ یاتگیر تچکیں وڑے ءَ منی کش ءُ گورا کشگ ءَ ات۔ من برپ ءِ سرا وتی جند ءِ گامانی جوڑ کتگیں کشک ءَ دومی نیمگ ءَ چہ گوزان ءَ ہما یکیں لوگ ءَ اتک ءُ سر بوتاں کہ آئی ءِ تاتگ تنگت ءَ پہ من پچ ات۔ من ءَ یات انت کہ وہدے من واتر اتکاں تہ شپ بوتگ ات، آزمان بدتگ ات ءُ بدتگیں برپ ءَ چہ واتر بوؤکیں روژنائی آئی ءَ یک عجبیں روژنائی یے دئیگ ءَ ات۔ من داں سہب ءَ اوتاک ءِ دیما بنچ ءِ سرا نشت ءُ آ چاران کت ءُ کچک منی کرا نشتگ ات۔